اللہ اکبر۔ یکے کہ آئی کمی و کوتاہیاں گار کناں، ختم کناں، ای بلاہیں خبرے، تو جرمی نہ کرتو بنی نوع انسان۔ نمازانی تہا کوتاہ بوتگے، روچگانی تہا کوتاہ بوتگے، زکاتانی تہا کوتاہ بوتگے، حجانی تہا کوتاہ بوتگے۔ دگہ چے چے سلی و گندگی کرتا۔ من آیاں ختم کناں، ختمیناں تو بل، ولنجزینہم، و آیاں کہ وقتی مز دیاں، گڑا چونیں مز؟ احسن الذی کانوا یعملون۔ بہترین مز چہ آیانی کرتگیں عملانی نسبتا۔ یعنی آ عملے کہ کرتگی و آ مزے کہ رسیت، 100 برابر بہتر۔ یک آئی عمل در اصل شریں بوتگ، عمل صالحات۔ و اجری کہ رسیت اللہ شان مطابق رسیت۔ اللہ شان چی؟ اے سورہ مکی سورتے۔ اشی تہا بازیں خیرے، بازیں سوجے، پنتے، نصیحتے بس۔ ادا ما کائیں اے آیت تہا۔ انسان ءَ را گوں انسان ءَ ہما کڑی و نسبتی کہ اللہ ءَ بستہ و دیم داتہ، آئی خیالداری حکم ہے۔ بچار، ووصینا الانسان بوالدیہ حسنا۔ وصینا ءِ معنی وصیت ادا نہیں، ادا معنی حکم ہے۔ انسان ءَ را حکم انت، چہ اللہ ءِ طرف آئی سرا فرض انت، وتی پت و مات ءَ وشیں رفتار، آیانی جائزیں خبراں بزوریت، آیانی خدمت ءَ بکنت، آیانی آپ و تام و پچ و لوگ و جاگہ ءِ غم و فکر ءَ بزوریت، ہنچو کہ آئی کرتہ، ہنچو کہ پت و مات ءَ پہ وتی چک و اولاداں کرتہ، چک و اولادانی سرا ہمے پیما فرض انت کہ پت و مات ءِ واسطہ بکنت۔ یک کارے گڑا گناہ ہمراہ مہ بنت۔ وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا۔ اگہ پت و ماتاں کوشش کو کہ ترا کشان و زبران بکنن بتانی دیما، شرکا، اللہ ءِ ہما نافرمانی ءَ کہ آئی سب انجام و عاقبت جہنم ءِ، گڑا ہبرش مزور۔ فلا تطعهما۔ و اے قانون انت اللہ رب العزت ءِ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شریعت ءِ تہا کہ اللہ ءِ نافرمانی ءِ تہا کسی خبر زورگی نہ انت۔ نہ پت و ماتے، نہ واجہے، نہ مسترے، نہ کسترے، نہ کسانے، نہ مزنے۔ گڑا آیانی خبر زورگی نہ انت وقتے کہ آ اللہ ءِ نافرمانی ءِ سکین بدینت و حکم بکننت، بفرمائنت۔ پرچہ کہ الی مرجعکم، او بنی نوع انسان، چہ پتے ءِ، چکے ءِ، چے ءِ، چے نہ ءِ، منی گورا شمئے برترگیں۔ فانبئکم بما کنتم تعملون۔ گڑا شما اے دنیا ءِ تہا کہ چے کرتا، شما باریں بازینے بے حال کرتا۔ و من اللہ ءِ علم ءِ تہا ہچی بے حال نہ۔ گڑا فرمان کن کہ شمارا آیانی من حال و احوال ہم دیاں۔ فانبئکم بما کنتم تعملون۔ والذین آمنوا وعملوا الصالحات لندخلنهم فی الصالحین۔ آ کسان کہ ایمان آورت، ایمان ہمراہی ءَ نیک و شایستہیں کارانش کرت، فرمان کن کہ منی فیصلہ ایں، ہر قیمتی کہ من تو بوتا، لندخلنهم فی الصالحین، من آیانا وتی نیکیں بندیانی تہا شامل کن۔ بلے انسان وڑ وڑیں، انچو کہ اولی آیت ءِ تہا اتت کہ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ آیانی سرا چکاس و گچل و فتنہ نہ، چو نہ بی۔ مردمانی تہا لہتے اے پیمیں ہست کہ اے ہبر ءَ گوشنت کہ آمنا باللہ، ما اللہ ءِ سرا، اللہ ءِ وجود و وحدانیت و اے تمام چیزانی سرا ما ایمان آورت۔ فاذا اوذی فی اللہ، ہمے انسان وقتی کہ اللہ ءِ معاملہ ءِ سرا آزار و اذیت دیگ بی، گڑا چون کن؟ پریشان و حیران بیت، فریاد لگی۔ جعل فتنة الناس كعذاب الله۔ گڑا اے مردمانی چکاس ءَ را خدائی عذابی ءِ درجہ دنت۔ شی منا خدا گپت۔ نعوذ باللہ۔